لہتیں روچ ءَ چہ سوشل میڈیا ءَ یک 11 سالی گونڈوے ءِ عکس طارق شریف ءِ نام ءَ شنگ کنگ بوہگ ءَ انت کہ برطانیہ ءِ بلوچے کہ بنکا چہ دشت کوچہ ءِ مردم۔ آئی ءَ آئی کیو ٹیسٹ ءَ 162 نمبر گپتگ کہ اے مشہوریں سائنسدان اسٹیفن ہاکنگ ءُ آئنسٹائن ءِ اسکور ءَ چہ گیش انت۔ آئی ءِ ہواری ءَ دگہ 12 سالی گونڈوے ءِ عکس شنگ کنگ بوہگ ءَ انت کہ آئی ءِ نام لائیڈا سیبسٹین انت ءُ ہندوستان ءِ نندوکے، بلے آئی ءِ نیوز 2015 ءَ شنگ بوتگ، بزاں 4 سال بیت۔ ہمیشانی ہواری ءَ دگہ ہم یک 11 سالی انڈین جنکوے ءِ نیوز شنگ کنگ بوہگ ءَ انت کہ آئی ءِ نام کشمیا وائی۔ اے درائیں گونڈو جدا جدا انت، بلے ہمے گوگل سرچانی سوب ءَ ما یک کتگ۔ عبدالواحد کمنٹے دنت کہ تارا بلوچے نہ بلکیں ایرانی چکے ءُ اکبر کیان ءَ آئی ءِ بابت ءَ نبشتگ ءُ بلوچاں کوچگیں لبز زرتگ ءُ دشت کوچہ ءَ ہوار کتگ۔ پارسی ءَ کوچگ چک ءَ گوشاں۔ اکبر ولی ہمے چیز ءَ گیشینیت ءُ گوشی کہ تارا ایرانی ءُ انو گوں وتی فیملی ءَ انگلینڈ ءَ نشتگ ءُ آئی ءِ بنکی تعلق چہ بوشکان دشتان ءَ انت کہ ایران ءِ جاہے ءُ باز ءَ ہمے مکران ءِ دشت پہمتگ۔ ایران ءِ آرٹ ءِ نیوز ہمے گونڈو ءِ بابت ءَ دفتر ایران نبشتہ کنت کہ تارا ایرانی گونڈوے۔ 11 سالی ایرانی مقیم انگلیس۔ اے گپ ظاہر کنت کہ تارا ایرانی ءُ بازیں غلط فہمی ءِ سوب ءَ اے دشت مکران ءَ کنگ بیتگ ءُ ہمے گپ سوشل میڈیا ءَ شنگ انت۔ اے ویڈیو ءَ شنگ کنیں کہ مردم گیش دروگیں حالاں دیما شنگ مہ کناں ءُ ما امید کنیں کہ باندا بلوچستان ءِ تارا اے حالا راست کنت۔ شمئے منتواریں۔